الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمه الله وبركاته. الحمد لله والصلاه والسلام على رسول الله نبينا محمد صلى الله عليه وسلم وعلى اله وصحبه اجمعين. وبعد، الحمد لله كم نرانا سامع غير بريدا بتسمع نحن نقول في كمرانا ونيجي لقعدي في هذه القرون كم جاء كتير سعودي عربي سيدنا بن علي الأجان صون في مسجد النبوي في مدينة كتير سعودي عربي นะครับและก็เป็นผู้ดูแลเว็บไซต์ที่ทำหน้าที่เผยแผ่ศาสนาซึ่งถูกแปลหนังสือแปลบทความแปลคลิปวิดีโอของท่านออกเป็นภาษาต่างๆทั่วโลกกว่า90ภาษานะครับเชคดร.ไฮซัมมูฮัมมัดจะมีลซาริฮานฮาฟิซฮุลลอฮ์นะครับวันนี้จะมาพูดคุยกับพวกเรานะครับวันนี้ก็ต้องมีชื่อبسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. سؤال من الأسئلة الثلاثة التي يسأل عنها الإنسان في قبره، ما هو؟ คำถามสำคัญสำคัญสามประการนะครับที่มุสลิมคนหนึ่งเมื่อเขาเสียชีวิตเขาจะถูกถามในหลุมกูโบ้คืออะไรสามคำถามที่สำคัญมันนบีก็คือหนึ่งในนั้นก็คือว่าใครคือนบีของท่านฟาอิดะกีลละกมันนบีมาดะตะกูลถ้ามีคนถามว่าท่านใครคือนบีของท่านท่านจะตอบว่าอย่างไรตะกูลนบีมุฮัมมัดอะลัยฮิสลาตุวัสสลามเราจะตอบว่านบีของฉันก็คือท่านมุฮัมมัดศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมฮุวะมุฮัมมัดอิบนุอับดุลลอฮ์ชื่อของท่านก็คือมุฮัมมัดบุตรของอับดุลลอฮ์อิบนุอับดุลมุฏฏอลิบบุตรของอับดุลมุฏฏอลิบอิบนุฮาชิมบุตรของฮาชิมฮาชิมมินกุรัยชฮาชิมมาจากเผ่ากุรัยชวะกุรัยชมินัลอารับกุรัยชมาจากชาวอาหรับวัลอารับมินซุรรียะฮ์อิสมาอีลอิบนุอิบรอฮีมอะลัยฮิมาวะอะลานบีศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมยะนีวะยันตะซิบإلى إبراهيم الخليل. أرام بن جوزع يسوع تود من جانب النبي إسماعيل. بود قومه النبي إبراهيم عليه الصلاة والسلام. فاتين بيتين سير بيتين النبي إبراهيم عليه الصلاة والسلام. له من العمر 63 سنة. كان لي أيو 63 سنة. 40 قبل النبوة. 40 سنة كان بين أيو شو عمره يوم كان قد تيجي لنا كان تنتم بين النبي. وثلاث وعشرون نبيا رسولا. لـ23 في حياة حياته الثانية، يوم في وقت كان بين النبي وبين الرسول. هل هو نبي أو رسول؟ نبينا محمد عليه الصلاة والسلام. نبي هو بين النبي وبين الرسول. هو نبي ورسول. هو بين كان بين النبي كان رسول. أول ما نزل عليه وهو نبي اقرأ باسم ربك الذي خلق. أو كان كفي. الله سبحانه وتعالى ประทานลงมาให้กับท่านนบีศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมในตอนที่ท่านเป็นนบีนะครับเป็นนบีนี่ก็คือองค์การที่อัลเลาะห์ประทานสําหรับของพระองค์ที่ว่าอิกรอบิสมิร็อบบิกัลลซีคอลักมิสรอวะอัวลมานะซัลอะลัยฮิวะฮุวะรอซูลยาอัยยูฮัลมุดดัสซิรอัวลซูเราะตุลมุดดัสซิรส่วนอายะห์แรกที่อัลเลาะห์ประทานลงมาให้กับท่านในฐานะที่เป็นรอซูลก็คือยาอัยยูฮัลมุดดัสซิรซูเราะห์อัลมุดดัสซิรอิละมาลายะดุอันนบีศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมลอกาลละกาอิลอันนบีศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมยะดุอิบาดะนบีศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมนี่ถูกส่งมานี่ท่านเรียกร้องไปสู่อะไรถ้ามีคนถามท่านว่านบีศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมของเรานี่ท่านเรียกร้องไปสู่อะไรเราจะตอบว่าไงครับยัดรุอิลัตเตาฮีดหน้าที่ของท่านก็คือเรียกร้องเชิญชวนไปสู่ตะวีดวะยุฮัดดิรมินัชชิริกและก็เตือนให้ระมัดระวังให้หลีกทางให้ห่างไกลจากชิริกคุลาสดะอวะตินนบีศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมตะตะมัสซัลฟีอัมรัยบทสรุปการดะวะห์เรียกร้องเชิญชวนของท่านนบีศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมนี่เราได้สรุปได้2ประการأن نحسن في عبادة الخالق لا نعبد إلا رب واحد. رجلاً هم عبادهم رأني بالعبادة دي في سوينام في رمضان حتى الله سبحانه وتعالى تبين رأني. ثم بعد هذا نحسن إلى عباد الله حتى ولو كانوا كفار. لأن شأن هم رجلاً ربهم سبحانه بعو من الله سبحانه وتعالى هم هو بعو في دي من الله فلا شيء يعني ما يبين ما تكثر من أبو بني سيدنا.
مع الله سبحانه وتعالى وعلاقتنا مع عباد الله ความผูกพันหรือว่าสัมพันธ์ระหว่างเรากับอัลเลาะห์ซุบฮานะฮูวะตะอาลาและมีความสัมพันธ์ที่เกี่ยวข้องระหว่างเรากับมนุษย์ทั่วไปกับเราของอัลเลาะห์มาตะรอกะชัยอันยุกอริบอิลาอัลเลาะห์อิลลามะรอบะไม่มีสิ่งใดครับในโลกนี้ที่มันทําให้เราใกล้ชิดกับอัลเลาะห์เข้าใกล้อัลเลาะห์เว้นแต่ว่านบีศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมจะสั่งใช้เฉพาะให้ทํายัดอูอิลามะฮาซินิลอัคลาก นบีเรียกร้องเชิญชวนพวกเราไปสู่มารยาทที่สวยงามและห้ามปราศจากมารยาทที่เลวทรามต่ำต้อยฮะลันนบีศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมบัลลัฆฮาซาดดีนเอาบักยะชัยอันลัมยุบัลลัฆอันนบีอะลัยฮิสศอลาตุวัสสลามนบีศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมได้ทําการเผยแผ่เนื้อหาในเรื่องของศาสนาไปแล้วครบถ้วนครบสมบูรณ์ทั้งหมดหรือนบีไม่ได้ทํานบีไม่ได้เผยแผ่นบีถ้าท่านนบีศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมบัลลัฆฮาซาดดีนเอาบักยะชัยอ์มินัดดีนลัมยุบัลลัฆอันนบีอะลัยฮิสศอลาตุวัสสลามนบีถ่ายทอดเผยแผ่ให้กับผู้อื่นในเรื่องราวเกี่ยวกับศาสนาทั้งหมดแล้วหรือว่ามีบางสิ่งบางอย่างที่นบีไม่ได้บอกไม่ได้กล่าวนะอัมวัลลอฮิบัลลัฆคุลมาอุมิรบิตตับลีฆนบีศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมได้ เอกมามะอะนะฮาดะอันนี้ความหมายว่าไงครับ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 อันนี้ความ
لو كانت هذه الآية عند اليهود لجعلنا نزول هذه الآية عيد مثل ما أنجى الله سبحانه وتعالى موسى عليه الصلاة والسلام من فرعون. يعني شيء عظيم. ما هي الآية؟ نعم. فروقنا كان بين عمر بن الخطاب رضي الله عنه وذكر فروقه مع عمر بن عمر مي أوكان จากอัลเลาะห์ตะอาลาจากอัลเลาะห์ประทานลงมาให้กับพวกท่านให้กับพวกท่านก็คือพวกมุสลิมให้กับพวกชนชาวมุสลิมซึ่งบอกว่าถ้าหากว่าองค์การนี้ลงมาให้กับพวกเราที่เป็นชาวยิวเราจะยึดเอาวันที่อัลกุรอานอายะห์นี้ประทานลงมาเป็นวันเฉลิมฉลองเป็นวันเลื่อนเลยเหมือนดังเช่นวันที่อัลเลาะห์ทรงช่วยเหลือนบีมูซาให้รอดพ้นจากบ่อข้าของฟิรเอาอ์ دخل رجل غير مسلم على امير من امراء المؤمنين شاي مدن دخل ไป หาเป็นระดับหัวหน้าระดับอาวุโสคนของมุสลิม فامير المؤمنين قال لهذا الرجل الكافر قال ما رايك تسلم امير المؤمنين คนนี้ก็กล่าวกับผู้ชายคนที่เข้ามาหาซึ่งเป็นกาเฟรนะครับที่เข้ามาหาเนี่ยแกก็บอกว่า ท่านมีความคิดเห็นอย่างไรบ้างถ้าท่านจะรับอิสลามวะอูติกมาลแล้วท่านจะตอบแทนให้กับท่านซึ่งทรัพย์สินสักส่วนอัลมุฮิมจุสลิมสําคัญก็คือว่าท่านจะต้องรับอิสลามลัมยัรฎอบะอ์ดะกอราบะตซะนะรัจอฮาซัลรัจุลมุสลิมันหลังจากนั้นครับผ่านเวลาไม่เกือบ1ปีผู้ชายคนเดิมคนนี้ก็กลับมายังอามีรุลมุมินีนในสภาพที่รับอิสลามเป็นมุสลิม อามีรุลมุมินีนก็ถามผู้ชายคนนี้ว่าทำไมวันนี้ท่านมาในสภาพที่รับอิสลามทั้งที่ก่อนหน้านี้เกือบ1ปีฉันให้ท่านรับอิสลามท่านก็ไม่รับทำไมฟิลกะดีม
كانت الكتب تكتب بخط اليد لا يوجد طباعة لا يوجد تصوير قال هذا الرجل لأمير المؤمنين قال أنا أكتب بخط جميل جدا وأحببت أن أعرف الحق أين فذهبت وكتبت 10 نسخ من التوراة كتبتها بيدي الجميل ثم أخرجتها إلى السوق فاشتروها مني فعرفت أن هذا الدين غير محفوظ دين التوراة ثم ذهبت ونسخت 10 نسخ من الإنجيل وأدخلت إلى السوق اشتراوها فعرفت أن هذا الدين غير محفوظ من الإنجيل فعمدت إلى القرآن ونسخت منه 10 نسخ كتب 10 نسخ من القرآن وأخذت هذه النسخ إلى أصحاب المكتبات ليس للعلماء وطبعا يغير ولما يكتب يحرف حتى يعرف الدين محفوظ أو لا وغير في التوراة وغير في الإنجيل وما عرفه هؤلاء لا وغير في القرآن وأصحاب المكتبات عندما أعطاه هذا النسخ اللي فيها تغيير قليل اكتشفوا هذا وردوها عليه قالوا هذه محرفة لا نقرأها ولا نبيعها فعرفت أن هذا الدين الإسلامي دين محفوظ حفظه الله سبحانه وتعالى كل من بلغته دعوة نبينا محمد عليه الصلاة والسلام ولم يؤمن به فهو كافر كفر أكبر كائنا من كان يهودي نصراني مجوسي بوذي ما الدليل أنت تقرأ الفاتحة تقول غير المغضوب عليهم يهود والضالين نصارى اهدنا الصراط المستقيم إذن هذا ليس على الصراط المستقيم عندما بعث النبي صلى الله عليه وسلم نسخ هذه الشرائع اهدنا الصراط المستقيم ورسولنا رسولا كان في جنبهم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ما يشاي عن تام قوم بدا بوتي فهم صنفر ريو كنت بدا يهودي لا ما يشاي بدا عن تام قوم بدا بوتي لو بيت كنت بدا نصراني دمنا ساتنا تيتو بقوم كم كرومي ما يشاي يهودي ما يشاي نصراني دكو إسلام قال عليه الصلاة والسلام والذي نفسي بيدي أقسم النبي صلى الله عليه وسلم وهو صادق بلا قسم لكن حتى يؤكد هذا الأمر لا يسمع بي يهودي ولا نصراني ثم لا يؤمن بي إلا كان من أهل النار صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم كوي سابان جيكي نبي نبي كوي بي سجا تن ما يجب تن سابان لدي تن ما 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 ساب
ผู้ที่ร่างกายชีวิตของฉันอยู่ในพระนามของพระองค์ก็สาบานต่ออัลเลาะห์ซุบฮานะฮูวะตะอาลาไม่มีใครก็ตามที่ได้ยินเรื่องราวเกี่ยวกับฉันไม่ว่าจะเป็นยะฮูดีไม่ว่าจะเป็นนัสรอนีได้ยินแล้วนี่เขาไม่อีหม่านต่อฉันใครที่เป็นอย่างนี้นะครับได้ยินชื่อนบีได้ยินเรื่องราวของท่านนบีไม่ว่าจะเป็นยิวไม่ว่าจะเป็นคริสต์แล้วไม่ได้อีหม่านไม่ได้ศรัทธาต่อท่านนบีศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมบัดฝ่ายของเขาก็คือเป็นผู้ที่ปฏิเสธศรัทธาก
والسلام سياسي من رجعنا سياري نعم سياري مات النبي صلى الله عليه وسلم نبي سياسي بنت صلى الله عليه وسلم لأن النبي صلى الله عليه وسلم بشر يلحق ما يلحق البشر يموت ونبي صلى الله عليه وسلم كبن كون تمنا بن بن بوتشون تمنا سياسي بنت تاي كبن الله بن تقول جدي سياسي بنت تاي كبن الله سبحانه وتعالى متعنا لكن مات بعد أن تركنا على بيضاء نقية دين واضح نعم صلى الله عليه وسلم كان سيشيبتي جاكراباني كان ليتوتين كنتان كي تيمتون كنتان كي شجين كي خاوشانا قد قم بوليسود نتلق الإسلام والله أعلم الله هنا دين فمروهي نفتح ยักษ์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 
ما رايك؟ ما شاء الله. في سؤال؟ أنا بروجع مفتوح. هو لقاء مفتوح؟ مفتوح إن شاء الله. طبعا في سؤال. قل لهم في سؤال. كم يقطع لهم؟ يكتب معي. يكتب. والذي يصور يسأل في سؤال في تعليق في بس مباشر، هل يجوز الترجمة لغة من لغة إلى لغة أثناء شو شامي رامي؟ الله أعلم. نعم غيره. نعم هذا أقول لك. حتى عندما تتكلم مع المرأة والمرأة تتكلم مع
تتكلم بكلام لين ايوا كان พูด คุย ถ้า จําเป็น นี่ คุย ได้ แต่ ว่า อย่า พูด คุย อย่า ใช้ คํา ที่ มัน อ่อน ไป กว่า ที่ ควร เพราะ มัน จะ ชัก ดู มา สู่ ที่ นั้น ได้ الحجاب حجاب قبط مسلمة غض البصر قبط سعيدة لد سعيدة لد يعني ما تنظر إلى هكذا منهم قبط قوات سعيدة توبعي أصلا النساء يعرفوا أن هناك بعض الرجال يعني تقول هي تقول مقع عن الرجل تقول هذا يعني ينظر النساء تقول هذا حي رجل هم يعرفوا هذا يعرف أن بعض الرجال يحب يتكلم ويختلط بالنساء ويعرف أن بعض الرجال مؤدب محترم لا يتكلم وجيكي كم تقولون أنه في بوشان يتكلم إلى البيت فإذا في بوشان يتكلم ما استطعت نقاب تحوظ كما كان مثلا سي نقاب ذاك سي ماس قبل بيننا تحرص راية الحرص البعد عن الرجال حيث حيام سبحان سمان كم تيجا أوقع سيان خشان يا حق لين الزواج تي سمان لسو كم تي سمان لا بد تتبون أمر بكين طيب يوم تي كان كيف نعني تي لسو جانا كم تنغان تنغان زواج نعم لا يعني لأن الآن النبي صلى الله عليه وسلم قال يا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج فنبي تقول أبو أمرا ونحن شخص أبو أمرا وكان يجب أن سمان جدنا ولا كوين من فاق سمان جاء هاي كان سوء لأن كان ولا بقوم بقومي من فاق سمان جدنا لا بد من تيسير المهور تيسير أمور الزواج لأن الله جمبين تيجي نوم هاي كان تنغان لا يكون تعقيد مثل ما يعني ما موجود عند كثير من الناس تعقيد الزواج غلاء المهور نعم. هذا ليس من الشرع مخالف للشرع ما يسوقه أنهم لا يبجسون عليه هم يتصرفون في شيء ممنوع التليفون تمام اللهم يا حي يا قيوم
برحمتك أستغيث واصلح لي شأني كله ولا تكلني إلى نفس طرفة عين الأرض. اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عن ما سواك يا رب. اللهم اصرف عني كيدهم. تدعو أنت مخلص. ممكن أنت الآن هذا يخرج من بيته إلى يصل الجامعة ما يذكر الله ينسى قبل صح؟ نعم. أبغى بنتي نعم بنتي أو مثلاً واجد ما علي نعم ما يذكر الله لو الله ما يذكر الله. لكن عندما يرى برا يقول أستغفر الله يا رب يا رب يا رب ثبتني. تقرأ قصة يوسف عليه الصلاة والسلام. تمنى السجن على الفاحشة. قدم أراد السجن ولا يأتي الفاحشة. تزور القبور الزيارة الشرعية لأن مراحل القبور يتذكر الآخرة ما يلتفت إلى الدنيا ولا إلى النساء. الصحبة الصالحة تصاحب الصالحين. لأن الصالح يراقبك يقول اتق الله. لكن غير الصالح يقول شوف شوف. فهمت؟ وتذكر لأن العاب نسعه السلام الزنا دين. زناني هو بنيه. كيف دين؟ بنيه بنيه. عفوا تعف نساء يعني انت لا ترضى على امك، لا ترضى على اختك، لا ترضى على بنتك، اذا لا كنت ترضى على الاخرين. بنيه ما يبغى راوي ما يبغى ني كان كان هذا الشيء اللي يصير في كان يا رب. طب نوم بوي او طب ماي الذي تفعل انت بالاخرين سيفعل اما بك او باولادك واهلك. امام شافعي رحمه الله قال زنان بالني بالنسي ما هو تتان بيتام كقول اولي فجني كون اولي ما تتان كقول اولي تريد تحافظ على اولادك على اهلك حافظ على نفسك. وكن على يقين 100% من ترك شيئا لله عوض الله خيرا. أسئلة من هنا. ااا أه... بعدين أقول تعال تعال. بعدين تاني كم تعال؟ نعم سلام. إكرام.
الشيخ امامه يقدر منا نسمع خلي الشيخ امام ايوه نسمع الدعاء للثبات على الدين نعم وبعيد عن الفتنة نعم اي دعاء قلنا اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عن من سواك يا حي يا قيوم برحمتك استغيث واصلح لي شأني كله ولا تكلني الى نفسي طرفة عين ابدا اللهم اللهم انك عفو تحب العفو فاعف عني اهدنا الصراط المستقيم هذا كله تصديق نريد بابنك انت نعم فهمت وادعيني تام يا وهي جان مو سوقيني تام مو بامي نور ان شاء الله شيل شيل جوا شيل جوا نعم ماذا يجب على الولد بعد ما ماتت أمها الولد البنت هي سؤال من الولد أو البنت إذا مات الأب أو الأم أو الاثنين ماتوا يعني لا ينساهم من الدعاء قلنا نحن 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 لا ساهم أيضا من الصدقة. لا تجعل كان صدقة ورجعها. يبر
من كانوا يعني أصدقاء لهم وقرابة لهم. إن بر هؤلاء بر للآباء والأمهات. ทำความดีกับคนที่เคยเป็นเพื่อนสนิทมิตรสหายคนที่คุ้นเคยใกล้ชิดกับพ่อแม่ของเราตอนนี้ก็มีชีวิตอยู่เขาทำดีกับใครเขาเคยคุ้นเคยกับใครหลังจากเขาเสียชีวิตเนี่ยเราฐานะเป็นลูกก็ทำดีกับคนนั้นคุ้นเคยคนนั้นแล้วก็ปฏิสัมพันธ์กับคนนั้นที่เป็นเพื่อนของพ่อแม่อย่างดีเพราะว่าการทำดีต่อเพื่อนของพ่อแม่ที่แม่พ่อเราเสียชีวิตไปแล้วก็คือการทำการทำดีต่อพ่อแม่ الصغير لهم دور في حل المشاكل في المصر. نعم. قديماً نوم يهربني كان قبي بيبود بعد كان كيف نعمل كذا. وله دور في زيادة المشاكل. لا وكان ديو كان خوفه بيبود بعد إذا ما يبان عن ما يعلم قام بيرد بي من قال. يعني هذا الصغير الآن ممكن يرجع إلى أمه ويقول كان أبي في المجلس ورأيت يتكلم مع ماما مثلا. نعم. อย่างเช่นที่เขายกตัวอย่างครูบาอาจารย์ก็เองนะอีกรองกลับบ้านมาแล้วบอกมาป้าไปที่เช่นบรรยายเช่นสอนแล้วก็ผมเห็นมากเป็นคุยกับท่านสามีนะย้อนกลับคำนั้นอะไรจะเกิดขึ้นครับย้อนกลับคำนั้นเป็นอับวะลุ่มนะย้อนกลับไปที่บ้านของพ่อกับป้าผมเห็นในตัวสาม นะวะกัดยะกูนัลวะลัดซะบับลิลอิสลาห์ในขณะเดียวกันบางทีเนี่ยบางครั้งเนี่ยลูกอาจจะเป็นสาเหตุที่นำไปสู่การแก้ปัญหาความขัดแย้งระหว่างพ่อกับแม่ได้ยะนีดาอิมันยะซะบิลอุมมีวะกุลวัลลอฮิดาอิมันอับยะซกุรุกบิลคอยร์วะยัดอูละกอืออย่างเช่นเขายกตัวอย่างตรงกันข้ามเลยครับที่ครอบนี่ไปที่นั่นไปที่แม่แล้วบอกแม่ผมขอสาบานต่อ เห็นบ่อยครั้งที่ป้านี่ขอดุอาให้กับแม่ตลอดแล้วก็พูดถึงแม่ในเรื่องของความดีตลอดว่าอย่างที่ลูกแม่ให้เราเนี่ยคนละฮาอย่างที่ลูกแม่คนละฮาอ่าแล้วก็ไปหาป้าก็บอกป้าผมที่ได้ยินตลอดเลยป้านี่ขอดุอาให้ป้าแล้วก็พูดถึงป้าพูดถึงป้าในเรื่องของความดีตลอดให้ทำไมนั่นเลยว่าโยสเนี่ยแม่แต่ก็ได้รู้ว่าพี่น้องนี่ครับเขาก็ช่วยที่จะแก้ปัญหาได้อย่าคนไทยฝันจะคนฮาลัลคลามหรืออะไร هذا ليست المخوة هو يحب ويحترم لابد أن تكون المحبة متبادلة نعم. ممكن الولد يشتري هدية ولو لو ورد ويعطيها للأم ويقول أهي حبك ونعم تعرف الولد؟ نعم يعطيها ورد ويقول للأم هذه من أبي نعم إكرام بس إذا أقول لها إكرام لأنه باي لما هو ما يبقى بقى سيو ما هي بقى بقى هي نعم يدعو لهما لأنه قولوا عنه كذا يدعو بالصلاة قولوا عنه لرفع فيه صعوم والله أكبر الله تعالى معك لازم ابني اخي ابنك اغلق عليه خلاص نعم نعم الأنبياء والرسل عليهم الصلاة والسلام كل نبي من الأنبياء والرسل عليهم الصلاة عنده عمل
وما منع هذا من تبليغ الإسلام؟ النبي صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم نحن
نحذر من المناقشة لا نناقش راجلني كان طوب يعني راجلني كان بلغ مناقشة قراطات يمسك كانت يعني ما تقول أنت بوذيين عندكم كذا لا ما أقول هذا هذا ليس الدعوة صحيحة ندعوهم للتوحيد نعلمهم التوحيد تريد تخرج من الدنيا بدون حسنات مسلمين كانوا معنا وما علمونا ولا دعوا إلى الإسلام. أنت تكلم عن الكرة وعن الواجبات وعن المحاضرات وعن السيارات وعن الجوالات ولا تكلم كلمة عن الإسلام. رجل أبوي نبغي نتكلم عن كرة أبوي عن فوتبول عن كم كم عن أهل عن كم بيتي عن رجل سارب سارب بيني أبوي ده عن كم تري أبوي سارب أنا عن رجل أبوي ما تكلم فيه عن كرر كم عن كم تكلم عن كم بيتي عن كم جا كم دي مرة أي رجل أبوي عن كم عن كم إسلام عن كم سيد الإسلام إسلام ممكن تأخذ معك إلى الصلاة. تعال. انظر كيف نصلي. اسمع القرآن. تقول له شيء عن الإسلام أو رسالة أو ترسل له كتاب مضوية رسالة. محاضرة. السلامة هو مفتون في نفسه مفتون عنده فتنة
لا يكتفي بهذا، يدعو للفتنة أيضا، يقول والله فلانة جميلة مثلا، يعني هو يزيد الفتنة فتنة بأن يدعو لها. نعم. بعد قولها بنت وقع فتنة، وقالي بنت وقع فتنة، وقالي كمان سوي وقالي لو كنا تودي يعني بنت شوقها بجانا بس فقلوا علينا. نعم. خلاص؟ خلاص. الحمد لله. الجواب يعني يجوز لكن بدون اعتياد صحيح؟ ايوه، ومع غض البصر يعني لا عند ضروره فقط. غض البصر هو في يعني جالوت سايتا جزاكم الله خير على الحضور والإنصات. أسأل الله سبحانه وتعالى أن يوفق الجميع لما يحب ويرضى. صلى الله على نبينا محمد وعلى صحبه وسلم، وجزاكم الله خير. نعم. عليكم تعب อยู่ที่ความอ่อนแอของนางใช่ไหมครับท่าน
ข้มแข็งของผู้หญิงอยู่ที่ความอ่อนแอของเราหมายความว่าถ้าเราจะมีวิธีการแก้ปัญหาสำหรับเรื่องของแบบนี้นะครับถ้าผู้หญิงมาแบบรุนแรงเนี่ยแล้วเรารุนแรงกลับเนี่ยมันก็จะยิ่งหนักเข้าไปใหญ่ถ้าสมมติเรายกตัวอย่างว่าผมเนี่ยภรรยามาแล้วบอกเอ้ยนายพ่อก็ไม่จ่ายกับข้าวก็ไม่ซื้อของอะไรก็ไม่ได้ทำที่นั่นปัญหาสารพัดเลยนั่นแล้วเราใช้วิธีรุนแรงเข้าไปตอบโต้กลับมันก็จะยิ่งไปหนักแต่ถ้าเราบอกว่าเข้าไปรุนงั้นเป็นไงนะเดี๋ยวเราไปกินข้าวข้างนอกเดี๋ยวฉันจะให้ตังค์เธอไปเราไปกันที่ตลาดไปกินที่ร้านมันก็จะผ่านมันก็จะผ่านความเข้มแข็งของนางก็คือจะกลายเป็นความเป็นนิ่มนวลไปก่อนดูความเร่าของนางก็จะลดลงجزاكم الله خير بارك الله فيكم وأسأل الله سبحانه وتعالى كما جمعنا في هذا المكان يجمعنا بنبينا عليه الصلاة والسلام في الفردوس الأعلى من الجنة وأوصيه بالعمل يكتب هذا اللي قلنا ويعمل نعم خاصة الدعوة شيخ داي نسياتي كان من نقص الحياة هو يا جاي لكم دي قولي شوف بطيق سين تي رو داي رب فان جا การบรรยายของเชคที่เป็นเรื่องอาที่พอที่จะสรุปได้แล้วก็ให้นำไปปฏิบัติให้นำไปปฏิบัติและถ้าได้ครบจนสมบูรณ์แล้วก็จะเป็นการดีมากสำหรับผู้รับฟังจะจากคุณมาขอบคุณ السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم